27-ئاۋغۇست كۈنى بازفىد خەۋەرلەر تورى شەرقىي تۈركىستاندىكى لاگېرلار ھەققىدە يېڭى تەكشۈرۈش ماقالىسى ئېلان قىلدى. مەزكۇر ماقالىدە گوگول سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرى ئۈستىدىن ئېلىپ بېرىلغان تەكشۈرۈش ۋە لاگېر شاھىتلىرىنى زىيارەت قىلىش نەتىجىسىدە، 2017-يىلدىن بۇيان رايوندا ياسالغان 260تىن ئارتۇق لاگېر قۇرۇلۇشى تېپىپ چىقىلغان. ئۇلارنىڭ بايقىشىچە، خىتاي دائىرىلىرى دەسلەپتە كونا مەكتەپ بىنالىرى ۋە ھۆكۈمەت بىنالىرىنى تۇتۇپ تۇرۇش ئورنى قىلىپ ئىشلەتكەن بولسا، كېيىن تۇتقۇن كۆلىمىنىڭ كېڭىيىشى نەتىجىسىدە 6 ئايغىمۇ يەتمىگەن ۋاقىت ئىچىدە زور كۆلەملىك لاگېر قۇرۇلۇشلىرىنى بىنا قىلىپ چىققان. بۇندىن سىرت يەنە لاگېر ئىچىدە زاۋۇت، كارخانا قۇرۇلۇشلىرىمۇ كۆپلەپ ئېلىپ بېرىلغان بولۇپ، ئۇ مەجبۇرىي ئەمگەكنىڭ كەڭ دائىرىدە يولغا قويۇلۇۋاتقىنىدىن دېرەك بېرىدىكەن. دىققەت قوزغايدىغىنى، بۇ قۇرۇلۇشلار داۋاملىق سېلىنماقتىكەن. ئۇلارنىڭ بايقىشىچە، 2019-يىلىنىڭ بېشىدا ئىشچىلار ئۈرۈمچىنىڭ جەنۇبىدىكى داۋانچىڭغا جايلاشقان لاگېرنى كېڭەيتىش ئۈچۈن يەر تازىلاشقا باشلىغان. داۋانچىڭدىكى لاگېر ئەسلىدىلا چوڭ لاگېرلارنىڭ بىرى بولۇپ، ئۇ 2018-يىلى ئۆكتەبىردە 32500 ئادەم سىغىدىغان كۆلەمگە ئىگە بولسا، كېيىن قوشۇلغان ئىككى لاگېر بىناسى سايىسىدە ئۇ سىغىمى 40 مىڭ كىشىدىن ئاشىدىغان لاگېرغا ئايلاندۇرۇلغانىكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ نورۋېگىيە زىيارىتى ھەر ساھە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭلۇقلارنىڭ ئورتاق قارشىلىقىغا دۇچ كەلدى. بىر ھەپتىلىك ياۋروپا زىيارىتىنى باشلىغان خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى 26-ئاۋغۇست گوللاندىيەدە زىيارەتتە بولغان مەزگىلدە ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى يېتەكچىلىكىدىكى ئۇيغۇرلارنىڭ قارشىلىق نامايىشىغا ئۇچرىغانىدى. 27-ئاۋغۇست ۋاڭ يى نورۋېگىيەگە قەدەم بېسىشتىن ئىلگىرىلا، نورۋېگىيە مەتبۇئاتلىرى كۆپلەپ ماقالىلەر ئېلان قىلىپ، خىتاي-نورۋېگىيە ئىقتىسادىي ھەمكارلىقىنىڭ نورۋېگىيەنى تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا خىتايغا بېقىندۇرۇش رولىنى ئۆتەيدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈشكەن ھەمدە خىتاينىڭ ئۇيغۇرلار، خوڭكوڭلۇقلار، تىبەتلەرگە سېلىۋاتقان زۇلۇمىنى نورۋېگىيە ھۆكۈمىتىنىڭ نەزەردىن ساقىت قىلماسلىقى لازىملىقىنى تەكىتلەشكەن. نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتى خادىملىرىنىڭ بىلدۈرۈشىچە، ئۇلار 26-ئاۋغۇست كۈنى نورۋېگىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ ئاسىيا ئىشلىرى بۆلۈمىگە خەت يېزىپ، خىتاينىڭ جازا لاگېرلىرى ۋە ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى، ئۇيغۇر ئاياللىرىغا يۈرگۈزۈۋاتقان مەجبۇرىي تۇغماسلىق ئوپېراتسىيەسى، مەجبۇرىي ئەمگەك، ئۇيغۇر پەرزەنتلىرىنىڭ ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ خورلىنىش مەسىلىسى، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ نازارەت قىلىنىش مەسىلىسى قاتارلىقلارنى بۇ قېتىمقى نورۋېگىيە-خىتاي سۆھبىتىدە ئوتتۇرىغا قويۇشىنى تەلەپ قىلىپ، ئىجابىي جاۋابقا ئېرىشكەن. نورۋېگىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ ئاسىيا ئىشلىرى بۆلۈمى «بۇ مەسىلىلەر بىزنىڭ كۈن تەرتىپىمىزدە» دەپ جاۋاب يوللىغان. خىتاينىڭ جەنۇبىي خىتاي دېڭىزىغا باشقۇرۇلىدىغان بومبا ئېتىشى بىلەن ئامېرىكا ۋە خىتاي ئارىسىدىكى جىددىيچىلىك كۈچەيدى. ترامپ ھۆكۈمىتى جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى تالاش-تارتىشلىق رايونغا ھەربىي ئەسلىھە قۇرۇلۇشىغا ياردەملەشكەن خىتاي شىركەتلىرىنى ئېمبارگو تىزىملىكىگە كىرگۈزۈشى بىلەن تەڭ، خىتاينىڭ جەنۇبىي خىتاي دېڭىزىغا تۆت باشقۇرۇلىدىغان بومبا ئاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. بومبىلارنىڭ خەينەن بىلەن پاراسېل ئاراللىرى ئارىسىغا چۈشكەنلىكى ۋە ئامېرىكا ئايروپىلانلىرىنىڭ خىتاي دېڭىز تەۋەلىكىگە يېقىنلىشىشىدىن كېيىن قويۇپ بېرىلگەنلىكى بىلدۈرۈلدى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى گېنېرالى سكوت كون ئامېرىكىنىڭ رايوندىكى بارلىق تەھدىتلەرگە جاۋاب بېرىشكە تەييار ئىكەنلىكىنى بايان قىلدى. يەنە بىر تەرەپتىن، خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋۇ چيەن ئاخبارات ئېلان قىلىپ مۇنداق دېدى: «بىز ئامېرىكىنىڭ گېپىگە ئاساسەن ھەرىكەت قىلمايمىز. شۇنداقلا ئامېرىكىنىڭ مەسىلە كەلتۈرۈپ چىقىرىشىغا يول قويمايمىز. بىز ئامېرىكىنىڭ ئىككى تەرەپ ئارىسىدا كۈچەيگەن ھەربىي جىددىيچىلىكنىڭ ئىجابىي مۇھىتتا ئېرىشىشىگە پايدىلىق قارارلارنى چىقىرىدىغانلىقىغا ئىشىنىمىز.» ئامېرىكا 25-ئاۋغۇست ئۇ-2 جاسۇسلۇق ئايروپىلانلىرىنى خىتاي دېڭىز تەۋەلىكىگە يېقىن جايدىكى ئۇچۇش چەكلەنگەن رايونغا ئەۋەتكەنىدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى رۇسىيەنىڭ ھەربىي ماشىنىسى سۈرىيەدىكى ئامېرىكىنىڭ ھەربىي ماشىنىسىغا سوقۇلۇپ، تۆت ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ يارىلىنىشىغا سەۋەب بولغان ۋەقەگە رۇسىيەنىڭ مەسئۇل بولۇشى كېرەكلىكىنى ئېيتتى. بەش بۇرجەكلىك بىنانىڭ باياناتچىسى جو تاكان خوفمان رۇسىيەنىڭ شەرقىدە يۈز بەرگەن ۋەقە ھەققىدە يازما بايانات ئېلان قىلدى. خوفمان باياناتىدا مۇنداق دېدى: «سەيشەنبە كۈنى رۇسىيە قىسىملىرى سۈرىيەدە توقۇنۇشماسلىق قائىدىسىگە خىلاپلىق قىلىپ، ئامېرىكا ھەربىي ئەزالىرىغا قەستەن ۋە ئىغۋاگەرچىلىك بىلەن يارىلاندۇردى. بىز رۇسلارغا ئۇلارنىڭ ھەرىكىتىنىڭ خەتەرلىك ۋە قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى يەتكۈزدۇق.» ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى ئەمەلدارى CNN قانىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، رۇسىيە ماشىنا ئەترىتىدىن كەلگەن ماشىنا قەستەن ئامېرىكا ئارمىيەسىگە تەۋە ماشىنىغا سوقۇلدى، دېدى. رۇسىيە بولسا ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ رۇسىيەنىڭ سۈرىيەدە چارلاش ئېلىپ بېرىشىغا توسقۇنلۇق قىلغانلىقىنى ۋە بۇ قاتناش لىنىيەسىنىڭ ئامېرىكا تەرەپكە ئالدىن ئېلان قىلىنغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ، تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان ۋە گرېتسىيە باش مىنىستىرى كىرىياكوس مىچوتاكىس بىلەن تېلېفوندا سۆزلەشتى ۋە شەرقىي ئوتتۇرا دېڭىز مەسىلىسىدە ئىككى دۆلەتنى ئۆزئارا دىيالوگقا چاقىردى. ئاقساراينىڭ مۇئاۋىن باياناتچىسى جوتتېئېر يازما باياناتىدا پىرېزىدېنت ترامپنىڭ مىچوتاكىس ۋە ئەردوغان بىلەن ئايرىم-ئايرىم تېلېفونلاشقانلىقىنى ئېيتتى. ھەر ئىككى ئۇچرىشىشتا ترامپنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىدىكى ئىتتىپاقداشلىرى بولغان گرېتسىيە بىلەن تۈركىيە ئارىسىدا شەرقىي ئوتتۇرا دېڭىزدا كۈچىيىۋاتقان جىددىيچىلىكتىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى ئېيتقانلىقىنى بىلدۈرۈلدى. باياناتتا ترامپ گرېتسىيە ۋە تۈركىيەنىڭ ئىختىلاپلارنى ھەل قىلىشنىڭ بىردىنبىر يولى بولغان دىيالوگقا قايتىشى كېرەكلىكىنى يەنە بىر قېتىم تەكىتلىدى، دېيىلدى.